سىزگە سۆزلەيدىغان لېكسىيىمىز ئەمدىكىسى مۇنداق بولىدۇ، ۋەتەنداش. بۈگۈنچە ھېسابقا 2023-يىل 3-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. ئەمدىكى سىزگە سۆزلەيدىغان لېكسىيىمىز مۇنداق. خوڭكوڭ نېگىزلىك قانۇننىڭ 23-ماددىسىغا ئاساسلىنىپ قانۇن تۇرغۇزدى. ئامېرىكا مەمۇرىي دائىرىلەر ۋە قانۇن تۇرغۇزۇش ئورگانلىرى خوڭكوڭنىڭ ئەركىنلىكىگە تەدرىجىي زەربە بېرىدۇ دەپ ئەنسىرىدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇنى ماتېرىيال سۈپىتىدە ئاڭلايسىز، ۋەتەنداش. ۋاشىنگتون، خوڭكوڭ قانۇن چىقىرىش كومىتېتى 3-ئاينىڭ 19-كۈنى دۇنيا دىققەت قىلىۋاتقان دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى ماقۇللىدى. بۇ ماقۇللاش ئامېرىكىدا مەمۇرىي دائىرىلەر ۋە قانۇن چىقىرىش ئورگانلىرىنى ئەنسىرەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى مۇنداق كۆرسەتتى. خوڭكوڭدا يېڭىلا ماقۇللانغان دۆلەت بىخەتەرلىكى قانۇنى كەڭ مەزمۇنلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن ئۇقۇم چەكلىمىلەر، مەسىلەن، ئۇقۇم بەلگىلىمىلەر، كەچۈرۈڭلار. ئۇقۇم بەلگىلىمىلەر مۇجمەل، ئەسلى ئېچىۋېتىلگەن خوڭكوڭنى يەنە تاقىۋېلىشنى تېزلىتىدۇ. يەنە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئەزالىرى مۇنداق تەنقىد قىلدى. بۇ ھەرىكەت بېيجىڭنىڭ خوڭكوڭغا مۇستەبىت سىياسەت بىلەن ھۆكۈمرانلىق قىلىشىنى كۆرسىتىپ بېرىدۇ. دۆلەت بىخەتەرلىكىنى قوغداش نىزامنامە دەپ ئاتىلىدىكەن، بۇ خوڭكوڭدا تۈزۈلگەن قانۇن ھەم لايىھە دەپمۇ ئاتىلىدىكەن. ئالدىمىزدىكى شەنبە كۈنى رەسمىي كۈچكە ئىگە بولىدۇ. مەسىلەن، 2 كۈندىن كېيىن قانۇندا بەلگىلەندى، شياڭگاڭدا يولغا قويۇلدى، رەسمىي كۈچكە ئىگە بولىدۇ. بۇ قانۇن خوڭكوڭ نېگىزلىك قانۇنىنىڭ 23-ماددىسىغا ئاساسلىنىپ ۋە يېڭى 39 تۈرلۈك دۆلەت بىخەتەرلىكى مۇناسىۋەتلىك جىنايەتلەرنى ئېلىپ كىرىپ ماقۇللىدى ياكى تۈزۈلدى. ۋەتەن خائىنى، توپىلاڭ چىقارغۇچىلار، توپىلاڭ چىقىرىشقا قۇتراتلىق قىلغۇچىلار، دۆلەت مەخپىيەتلىكىنى ئوغرىلىغۇچىلار، جاسۇسلۇق قىلغۇچىلار، بۇزغۇنچىلىق قىلغۇچىلار ۋە چەت ئەللىكنىڭ ئارىلىشىشنى نىشان قىلغۇچىلار قاتارلىق جىنايەتلەر قانۇن لايىھەگە، يەنى نىزامنامىگە كىرگۈزۈلدى. بۇ قانۇن 2020-يىلى مەجبۇرىي يولغا قويۇلغان دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنىڭ مەزمۇنىنىمۇ تېخىمۇ قاتتىق تۈزۈلدى. مەسىلەن، 2021-يىلى شياڭگاڭ ياكى خوڭكوڭ دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى ئىجرا قىلىپ يولغا قويغانىدى. شۇنىڭدىن كېيىن دېدۇققۇ، دېموكراتلار ۋە نامايىشقا قاتناشقانلار، تەشكىلات ۋە پارتىيە قۇرغانلارنىڭ ھەممىسىنى قولغا ئالدىغۇ. ھەتتا گېزىت، ئالما گېزىتىنىڭ باش تەھرىرى ۋە ساھىبخانى لى جىيىڭ ئەپەندىنىمۇ قولغا ئالدىغۇ. شۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك ھالدا بۈگۈن تۈزۈلگەن بۇ قانۇن شۇ ۋاقىتتا يولغا قويۇلغان، شۇ ۋاقىت تۈزۈلگەن قانۇندىنمۇ تېخىمۇ ئېغىر. ھەر خىل ماددىلار، بەلگىلىمىلەر تېخىمۇ ئېغىر دەيدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى ۋەدەنتى پاتېل، بىز مۇنداق ھېسابلايمىز دەپ كۆرسەتتى. ئاممىدىن پىكىر ئېلىش ۋاقتى قىسقارتىۋېتىلگەندىن كېيىن، دېموكراتىك بولمىغان سايلام ئارقىلىق سايلاپ چىقىلغان بۇ قانۇن چىقىرىش كومىتېتى ئارقىلىق ناھايىتى تېز ماقۇللانغان قانۇندۇر. بۇ قېتىمقى قانۇن. بىز ئۆتكەن نېمە دېدۇق؟ نېمىگە ئالدىرايدۇ؟ نېمانچە تېزلىك بىلەن بۇ قانۇننى تۈزمەكچى بولۇپ، تېخى بۇ سىر يېشىلمىدى. مۇشۇ تېز ۋە ئالدىراۋاتقانلىقى توغرىسىدىكى سىر تېخى يېشىلمىدى، ۋەتەنداش. مانا ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسىمۇ دەپتۇ ئۇنى. نېمىگە ئالدىرايدۇ؟ نېمىشقا بۇنداق تېز؟ جىنايەت تۈرلىرى ۋە سۆز ئىبارە بايانلىرى، ئۇقۇم بەلگىلىمىلەر مۇجمەل دەپ ھېسابلايمىز. پاتېل، ۋەدەنتە پاتېل، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچىسى ئاشۇنداق كۆرسەتتى. خوڭكوڭدا 23 ماددا بويىچە قانۇن ماقۇللاندى. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى ئەزالىرى جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى قايتا باھالاشنى مۇراجىئەت قىلدى. دېمەك، مۇشۇ مۇناسىۋەتلەر سەن قانۇننى خوڭكوڭدا قانچە تېز تۈزۈپ ئېلان قىلغان بولساڭ، ۋە بۇنى ئالدىمىزدىكى شەنبە ئىجرا قىلىشتا كۈچكە ئىگە بولىدۇ دېگەن بولساڭ، ھازىر ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى ۋە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىمۇ شۇنچە تېز ئىنكاس قايتۇرۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى يۇقىرىقىدەك ئىپادە بىلدۈردى. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى ئەنە بۇنداق باھا ياكى بۇنداق ئىپادە بىلدۈردى. قايتا باھالاشنى، جۇڭگو بىلەن ياۋروپا ئىتتىپاقى مۇناسىۋىتىنى قايتا باھالاشنى مۇراجىئەت قىلدى ياۋروپا ئىتتىپاقى پارلامېنت ئەزالىرى. بۇ خەۋەر 3-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خوڭكوڭ قانۇن چىقىرىش كومىتېتى 3-ئاينىڭ 19-كۈنى 89 ئاۋازنىڭ قوللىشى، 0 ئاۋازنىڭ قارشى تۇرۇشى ئارقىلىق دۆلەت بىخەتەرلىكىنى قوغداش نىزامنامىسى، يەنى 23-ماددا ئاساسىدا قانۇن لايىھە ماقۇللىدى. ئوخشاشلا بىر ۋاقىتتىكى يىراقتىكى بروسسېلدا ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىشى، ئاخبارات سىستېمىسىنى سېنزور قىلىشى ۋە ياۋروپا ئىتتىپاقىغا سىڭىپ كىرىشى، ئۈچ خىل، ياۋروپا ئىتتىپاقى ھېسابتا ئۈچ خىل جىنايەت جۇڭگوغا كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىشى، ئاخباراتنى سېنزور قىلىشى ۋە ياۋروپا ئىتتىپاقىغا سىڭىپ كىرىشى قاتارلىق مەسىلىلەرنى مۇھاكىمە قىلدى. مۇھاكىمە جەريانىدا پارلامېنت ئەزالىرى خوڭكوڭنى يېڭىدىن قوللانغان دۆلەت بىخەتەرلىكى قانۇن لايىھەسىگە قارشى تۇرىدىغانلىقىنى بىلدۈرۈپ، كۆپلىگەن پارلامېنت ئەزالىرى جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتنى، يەنى جۇڭگو بىلەن ياۋروپا ئىتتىپاقىنىڭ مۇناسىۋىتىنى قايتا تەكشۈرۈشنى ۋە قايتا باھالاشنى مۇراجىئەت قىلدى. كۆردىڭىز، ھازىر پۈتۈن دۇنيا بۇنىڭغا قارشى، باشقا ھۆكۈمەتلەرمۇ بار. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ھەتتا بۇنىڭغا قارشى تۇردى. خوڭكوڭدا مۇشۇنداق قانۇن يولغا قويۇش. كۆردىڭىز، يۇقىرىدا نېمە دەيدۇ؟ ۋەتەننى، ۋەتەنگە نېمە دەيدۇ؟ توپىلاڭ چىقارغۇچىلار، توپىلاڭغا قۇتراتقۇلۇق قىلغۇچىلار، ۋەتەن خائىنى، جاسۇسلۇق پائالىيىتى ۋە چەت ئەللەر بىلەن دۆلەت، چەت ئەللەر بىلەن مۇناسىۋەت قىلغۇچى، بۇزغۇنچىلىق قىلغۇچىلار، چەت ئەللەرنىڭ ئارىلىشىشىنى نىشان قىلىپ تاللىۋالغانلار. دېمەك، ھازىر خوڭكوڭلۇق ئورنۇڭدا ئولتۇرساڭمۇ سەن جىنايەتچى، ئورنۇڭدا قوپساڭمۇ سەن جىنايەتچى. دېمەك، خوڭكوڭدا قويۇلغان ھەر بىر قەدەم، ھەر بىر پۇقرانىڭ ھەر بىر قەدىمى سىناق ئۈستىدە، نازارەت ئاستىدا. سەن جىنايەتچى، جىنايەتچى بولىسەن، بۇ يولدا ماڭساڭ. ھېچقانداق پەرق يوق. بۇ شياڭگاڭغا تاشلانغان بۇنداق زورىۋاللىق، بۇنداق مۇستەبىت تىزىملىك قانۇن لايىھە ۋە قانۇن تۈزۈش دېگەن دۇنيا تارىخىدا ئىككىنچى بىر يەردە ئۇچرىغانمۇ، ئۇچرىمىغانمۇ، بۇنى پەرەز قىلالمايسىز، ۋەتەنداشلار. ھازىر ئەنگلىيە، جۇڭگو بىرلەشمە باياناتى نەدە قالدى؟ ئەنگلىيە، جۇڭگو بىرلىشىپ شياڭگاڭغا بېرىدىغان يۈكسەك ئاپتونومىيە نەدە قالدى؟ ھازىر بۇ ئىشلار يوق، تۈگىدى دېگەن گەپ. ئەمدى شياڭگاڭدا، خوڭكوڭدا ئۆتكۈزۈلىدىغان ئومۇمىي سايلام نەدە قالدى؟ ھەتتا 23-ماددىلىق خوڭكوڭنىڭ نېگىزلىك قانۇنىدا قەيت قىلىنغان ئومۇمىي سايلام نەدە قالدى؟ ھەممە تۈگىدى. ئەمدى كۆرۈۋاتىسىز، ۋەتەنداش، مانا بۇ گۇڭچەنداڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ بەشىرىسى. ھە، ئاشۇ پارتىيەگە مەنسۇپ بولغان ياكى بىر جەمئىيەتنىڭ بەشىرىسى. بىر دىكتاتور تۈزۈمى ۋە ئىجتىمائىي سىياسىي ۋاسىتە، دۆلەت تۈزۈمىنىڭ نەتىجىسى ۋە بەشىرىسى. كۆرۈۋالدىڭىز، ۋەتەنداش. ھازىر بۇ يەردە گەپ باشتا دۆلەت مەھكىمىسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ باياناتچىسى پاتېلمۇ ئۆزى قويۇپتۇ، نېمىگە ئالدىرايسەن دېدى. تېخى بىر ئاممىغا شياڭگاڭ خەلق، خوڭكوڭ خەلقىنىڭ مۇھاكىمە، مۇنازىرە قىلىشى ۋە قوشۇلۇشىغا ئۆتمەي تۇرۇپ، بەلكى بۇ ۋاقىتنىمۇ قىسقارتىۋېتىپ، بۇنداق تېز ئارىدا بۇ قانۇننى ئېلان قىلىش ۋە يولغا قويۇشنى، تەستىقلاشنى ۋە رەسمىيلەشتۈرۈش نېمە ئالدىرايسەن؟ بىز ھەم شۇنداق سوئال قويايلى، ئۆتكەندە بىر قېتىم تەھلىل قىلغان ئىدۇق، ھەم سوئال قويدۇق، نېمىگە ئالدىرايسەن؟ نېمە ئىش بار؟ قولۇڭدا نېمە ئىش بار؟ ئالدىڭدا نېمە ئىش بار؟ ئۆزۈڭ نېمە ئىش قىلماقچى؟ بىر سىرىڭ بۇ يەردە يوشۇرۇن تۇرۇۋاتىدۇ. مەسىلەن، خوڭكوڭغا قاراتقان مۇئامىلىدە بىر نېمىدىن قورقۇۋاتىسەن، ئەندىشە قىلىۋاتىسەن، ئەنسىرەۋاتىسەن، جۇڭگو كومپارتىيەسى نېمە ئىش؟ پۈتۈن خوڭكوڭدىن ئەنسىرەۋاتىسەن. نازۇك رايون. بۈگۈن ھېسابتا خوڭكوڭنىڭ ئىقتىسادى تۈگىدى. خوڭكوڭنىڭ ئىقتىسادى تۈگىدى دېگەن گەپ، خوڭكوڭدا باشلىنىدىغان ھەر قانداق كىرىزىس ۋە ياكى خوڭكوڭدا ئىقتىسادىي جەھەتتە باشلىنىدىغان ھەر قانداق كاساتچىلىق ئەتىگەنلىككە سېنى جۇڭگو قۇرۇقلۇقىنى سۆرەپ ئېلىپ كىرىدۇ. خوڭكوڭ ئەھۋالىغا جۇڭگو قۇرۇقلۇقىنى سۆرەپ ئېلىپ كىرىدۇ. بۇ چوقۇم قانۇنىيەت ۋە ھەم ھادىسە بولۇپ ئىپادىلىنىدۇ. چۈنكى سەن خوڭكوڭنى ۋەيران قىلغان كۈندىن باشلاپ سېنىڭ ئىقتىسادىڭمۇ ۋەيران بولىدۇ. مۇشۇ دۇنيا دېگەن جۇڭگو كومپارتىيەسى ھېچقاچان سېنىڭ دېگىنىڭدەك بولمايدۇ بۇ دۇنيا. جۇڭگو كومپارتىيەسى سەن ئويلىغاندەكمۇ بولمايدۇ، خىيال قىلغاندەكمۇ بولمايدۇ. بۇ دۇنيانىڭ سىرتىدا دۇنيا بار. جۇڭگونىڭ سىرتىدا دۆلەت بار. جۇڭگونىڭ سىرتىدىمۇ ئادەملەر ياشايدۇ، ئويلاشنى بىلىدۇ، تەپەككۇر قىلىشنى بىلىدۇ، ئىش قىلىشنى بىلىدۇ. ئەخلاق بىلەن ئىشلەيدۇ. جۇڭگونىڭ سىرتىدىكى دۆلەتلەر ۋە خەلقلەر ئەخلاق بىلەن ئىشلەيدۇ، قانۇن بىلەن ئىشلەيدۇ. جۇڭگو كومپارتىيەسى، بۇنى بىلىپ قوي.